دلا پروشتاں شہ بینجو ءَ، لیکن یک چکرے من بینجو ءَ سیل اوں کو تو باز منی دل ءِ تہا افسوس بو کہ اے باز جوانیں چیزے منا پچے و منع کنن۔ علیکم سنگتاں، من اوں شمئے وتی آصف بلوچ، اور چونکہ شما زانے ما ویڈیو پوڈکاسٹ کناں اور مانی فرسٹ پوڈکاسٹ بوتا استاد نور بخش بلوچ ءِ ہمراہی ءَ، اور مرچی ما وترا باز خوش نصیب سمجھا کہ منی دومی پوڈکاسٹ من یاسمین بلوچ ءِ گوما کنگا اوں، پرچا کہ یاسمین بلوچ ہما کار کتا کہ باز مشکل کارے، ہر کس سے ہمت کرت نہ کا اے وڑے اسٹیپ زورگ۔ اے وڑے سماج ءَ کہ ساری ءَ فیمیل میوزیشن کہ ما نہ دیستا، اور پہلی دفعہ اے وڑے اسٹیپ زیرگ ایک باز بلائے جہد ہے، باز بلائے ہمت لوٹی ایشی واسطہ۔ تو ما زیادہ ٹائم ضائع نہ کنا، ما وتی انٹرویو اسٹارٹ کنا یاسمین بلوچ ءِ گوما۔ یاسمین، چے حال احوال ہے؟ شکر الحمدللہ، تی طبیعت جوانی؟ اللہ پاک ءِ کرم ہے۔ ما درا زانے کہ شما فرسٹ فیمیل بلوچ بینجو نواز ئے۔ اے یک بلائے اعزاز ئے، پرچا کہ مئے بلوچانی تہا منی خیال ءَ ساری ءَ بینجو کس نہ جتا۔ شما فرسٹ فیمیل بینجو آرٹسٹ ئے۔ شما کمو مارا بگوشے کہ شمارا بینجو جنگ ءَ انٹرسٹ شمئے چون اے سائیڈ ءَ آت شمئے؟ من 7 سال ءَ اتتون تو من چڑ وتی پسا سیل کرتون کہ آ چون بینجو جوڑ کن اور چون بجائینی تے۔ اور نہ اسکول ءِ باز شوق اتت کہ من اسکول بوانین، ٹیوشن بوانین، مدرسہ بوانین، اے چیزے تو باز نہ شوق اتت، لیکن من سیل کرتون کہ نی پس بینجو بنائینی تو جنت ہم اور ایشی دست چون جوان رونت، اے بینجو چون دلا گونڈ کن، چون جوان خوش کن دلا۔ تو بس من چڑ ہمے اوڑے ہوشے تاتتون۔ تو بس پس نشوتے بازار ءَ، من کاتون بینجو ءَ جوان سیل کرتون کہ بینجو انسان ءَ پوت چکی تے، انچیں چیزے بینجو۔ تو ناسل کا من چون بینجو ایلوں کو، چون من یک مزنیں چیز جوڑ بوتون۔ شمے بینجو ءِ وجہ کہ بینجو انسان ءَ چکی پوتا اور انسان ءَ باز خوش دنت۔ فرسٹ ٹائم گسا کئے سما بو کہ یاسمین ءَ شوق است بینجو جنگ ءِ؟ گسا تو منی پسا معلوم کپت کہ یاسمین بینجو ءَ جم۔ اچھا، معلوم کپگ ءِ رندا شمئے پس چے گوشت شمارا، آئی ءِ ریئیکشن چے بوتا؟ پس کہ منا سوجی کو کہ یاسمین تا بینجو ءَ جنئے، لیکن من ڈنا روین تا گڑا جنئے، من کائیں پچے تا بند کنئے۔ تو من گو ابا من ترسی، من جنکے اوں، من چون اے چیز ءَ جنین؟ اے یک سازے پہ نرینگ ءَ جوڑ انت، اے چیز پہ زالبول ءَ جوڑ نہ انت۔ زالبول صرف شعر ءَ جنت، یعنی دگہ ہم چیز ءَ کننت، لیکن اے وڑ ساز ءَ نہ جننت۔ بینجو تو کبھی بھی کس جنگ ءَ نہ کنت، جنک پارٹی ءَ شا۔ تو نی پس ہمے گوشتے کہ یاسمین تا بینجو جن، بینجو باز جوانیں چیزے اور پورا آل پاکستان ءِ، پورا دنیا ءِ ورلڈ لمبر تو ئے بینجو نواز، تا بینجو جن۔ تو بس ما وتی ہوشا چڑ گمائی کرتونا، تو کرا کرا من ہیل کرتن، نی دست نشتن، جوانیں من ہر سازا جتن، نی پس منا ہر سازا رمائینتے کہ ایش اے وڑ بی، آ وڑ بی، ہمے چیز۔ اچھا، انو شمئے استاد شمئے والد صاحب ہے؟ جان۔ شمئے پس شمارا ہیل دیگ ءَ، ماشاءاللہ۔ چلو، زبردست ہے۔ اچھا، یک چیز ما باز مارا وش بوت کہ شمئے والد صاحب شمارا ایکس سپورٹ کو، نہ صرف سپورٹ کہ باقاعدہ شمارا وتی شاگرد جوڑ کو، شمارا ہیل دیگ اسٹارٹ کو۔ ایشی ءِ علاوہ خاندان ءَ، علاقہ ءَ یا دگر جاگہ ءَ مردمان ءَ ڈسکریج کرتا شمارا یا گوشتا کہ تو پرچا ہیل کنگ ءَ، تو جنک ئے، اے ساز جنکانی واسطہ نہ بنتا، اے وڑیں چیز فیس کتا شما؟ ہاں، من کہ ہمے بینجو پورا ہیل کہ کرتن نا، تو بازیں منی سیال قوم گوشتے کہ یاسمین اے چیزا مکہ، اے چیز پر تی پسا جوان انت، تا بینجو مجہ، تا جنکے ئے۔ تو نی دلا پروشتاں شہ بینجو ءَ، لیکن یک چکرے من بینجو ءَ سیل اوں کو تو باز نی دل ءِ تہا افسوس بو کہ اے باز جوانیں چیزے منا پچے و منع کنن۔ تو من ہمے گپا وتی پسا گوشتوں، نی پس گوشتے دنیا ءِ گپاں کبھی بھی گوش مہ دار، اے باز جوانیں چیزے۔ چلو، زبردست ہے۔ اچھا، بینجو ءِ علاوہ ما اے چیز ما زانیں کہ بلوچ زالبول تقریباً درا زالبول دستکاری زاناں نا، وتی پچاں وت دوچاں۔ چو یاسمین بینجو ءِ علاوہ دگہ چے چے چیز زان؟ یاسمین بینجو ہم زانت اور اے پچ کہ نی گورانت اش، اے کاراں ہم زانت۔ یعنی گسے تا ہرچی کارے آوان ہم زانت۔ چلو زبردست۔ انو شمئے چے ڈریمز ءَ، چے خواب ءَ، شما مطلب چے لوٹے؟ ہر آرٹسٹ ءَ نا یک خواب بی نا کہ ما فلانا اسٹیج ءَ پرفارم کناں، ما دنیا ءِ توکا نام جوڑ بکناں۔ انو شمئے چے خواب ءَ؟ شما مطلب کجا تک روگ لوٹے یا انو کہ مرچی شما استاد نور بخش ءَ گوں پرفارم کنگ ءَ، اے بھی یک ڈریم ءَ، یک خواب ءَ کہ شمئے پورا بیگ ءَ، پرچا کہ پورا دنیا ءَ بینجو ءَ مطلب مشہور ہم کتا اور استاد نور بخش یک بلائے نام انٹرنیشنلی۔ شما بھی ہما وڑ لوٹے کہ پورا دنیا پرفارم بکنے، ادا ہم پرفارم بکنے، ڈنا ہر کجا پرفارم کنے، شمئے بھی ہمے خواب ءَ؟ جی ان۔ چلو زبردست ہے۔ اچھا، یک چیز ما جست کناں، ما گندے کہ بلوچانی تہا فیمیل شعر جنوک ہستا، انو بھی ہستا، ساریا ہم بوتگاں، بلے بینجو نواز پرچا نہ بوتا یا بینجو نواز یا سرونز نواز، مطلب مئے بلوچانی توکا جنک گانا جنگ الاؤ کتگا، چے وجہ ہے کہ جنکان سروز نہ جتا، بینجو نہ جتا؟ اشی چے مطلب جنکانی وتی انٹرسٹ نہ بوتا یا معاشرہ آ وڑ اجازت نہ داتا؟ بلوچ جنکانی سرا مخلوق گوشنت کہ ساز یک عیبے، آ عیب نہ انت۔ چلو ماشاءاللہ زبردست۔ اچھا، انو شما گندگے کہ شمارا ماشاءاللہ مردم باز اپریشیٹ کنا، تعریف ہم کنا، مردم سوشل میڈیا گندا، انچو بھی شمارا ادا ما دیست، مردم دیستا، باز وش بوتا مردم۔ انو شمارا چون وش بی، ساریا شما وت گوشتا کہ مخلوق گوشتا کہ جنک بینجو مجنا، شر نئے فلانا، بلے انو مردم گوشا کہ ماشاءاللہ یاسمین باز جوان کارے کنگے نا۔ انو شمارا گڑا چے محسوس بی؟ شمارا وشی بی؟ باز وشی بی کہ چیزا کہ من پہلی بار انت کہ من اے مزنیں اسٹیج ءَ کایگ ءَ تاؤن نا، پہلی بار نی من بس شمے بینجو ءِ شہ وجہ من اے چیزا بیاتون سر بوتون۔ مالا تو من یک چیزی پوہ نہ بوتون، نہ زانتون کہ نون اے بینجو من تنے چیزا سر کرتا۔ اچھا یاسمین، ما شمئے مطلب آ وڑے اسٹیج پرفارمنس وغیرہ چیزے ہچ تننگا ما نہ دیستا نا۔ آیا شما ساریا پرفارم کتا جاگہ یا مطلب دگہ مردم ءِ گوما یا ساز جنوک ءِ گوما یا شعر جنوک ءِ گوما پرفارم کتا یا خالی لوگا پرفارم کتا؟ من صرف گسا بینجو جتگن۔ نپس منا دگہ جاگہ اسٹیڈیو اے وڑیں جاگہ من ہچ نہ برتا اور من پوہ نہ بین۔ اور نہ شتگون ہم۔ اور یہ منی پہلی باری کہ من ادا آتگون کہ استاد نوربخش گوں من بینجو جنی نوار۔ چلو ماشاءاللہ، انشاءاللہ اللہ شمارا کامیاب کا، شمئے پہلا پروگرام ہم کامیاب کا، انشاءاللہ زندگی ہم شمارا باز کامیاب کا۔ بس ما وتی پروگرام وائنڈ اپ کنے، ما آخری سوال ترا جست کناں کہ مئے معاشرہ تہا بازیں جنک ساز جنگ لوٹا، شعر جنگ لوٹا، آرٹسٹ بیگ لوٹا، شاعری کنگ لوٹا، بلے لوگ ءَ مردم منع کنا، خاندان منع کا، گوشی اے چیز جنکانی واسطہ نئے، فلانا چیز جنکانی واسطہ نئے۔ شما ہما پیس، ماس، براس، آوانی کہ مطلب جنک چیزے سکگ لوٹا، آئی ءَ چے پیغام دئیگ لوٹے شما؟ من ہمے پیغام دین کہ شمی نیمگ نون ہر جنک آزات انت، سازے بارو پائی سرا کبھی بھی پائبندی نیست۔ ساز یک شوقے، شوقے نوم نہ اصل کا من شوقے سرا بینجو جنین کہ دنیا دوست بیت۔ ساز یک شوقیں چیزے، کسے سرا نوں پائبندی نیست۔ جنک پارٹی نی سرا کبھی بھی پائبندی نیست۔ آزات انت۔ ہر چی شوق است نا، انسان خوش داریت۔ اور ہر چی گوشن کہ اما ہیل کنن، اما گوں استادن بستن نندن چیزے ہیل کنن یا نی شاگرد بیم، من آوان ہیل دین، ہر چی گوشتم ہم کنیم پراوان۔ چلو ماشاءاللہ زبردست، انشاءاللہ اللہ پاک شمارا کامیاب بکا۔ آلریڈی اللہ پاک شمارا کامیابی داتا کہ شمارا اے اعزاز رستا کہ شما فرسٹ بلوچ فیمیل بینجو نوازے۔ سنگتا باز باز مہربانی، انشاءاللہ شمارا اے پروگرام دوست، سنگتا باز باز مہربانی، امید ہے شمارا اے پروگرام باز دوست بوتا۔ مئے چینل ءَ سبسکرائب کنگ بے حال مکنے۔ Thank you very much.